سلام۔ ہیلو۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ دعائیں، سارا حال اللہ دا احسان ہے، کریمی ہے خدا دی۔ سب تہاݙا خیال رہ ڳئے، تساں ولا فون نہیں کیتا۔ کائنا، تساں چوکھا چا کیتے ولا، اساں کول بیلنس کائنا، ڳالھ ہے۔ بیلنس آکھو، اساں بھیج ݙیوں ہا، کوئی اوں آکھی پیسے the tension کائنی، پیسے بھرود ہن۔ نہ، نہ، او مسئلہ کائنی نا، ہݨ پیسے تاں ہوندن پئے انسان کول، ہݨ گھر دے وچ بیلنس تاں نہیں ملدا۔ ہیں؟ پہلے گھر دکان لڳی پئی، پہلے بیلنس ملسی۔ ہاں، بیلنس جت کتھے پیا؟ او تاں دکانیں تے ہوندے۔ دکانیں تے ہوندے، کہیں بچے نمبر بندہ لکھ ݙیندے، اوں ویلے بیلنس آ ویندے۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ فٹ کتھاں ہوں؟ ہاں، کیا ہے؟ ہاں، تساں اوں جیڑھے فون کیتے، آکھیے وے بھلے اس طرح سندیلیاں والے ولا میں فون کیتے، فون بند رہ ڳئے۔ میں کہیں نال فراڈ کیتا اچھا نہیں ہوندا، نہ اچھا ہوندا ہے۔ اچھا۔ ٻیا؟ اچھا ہوندے تاں ݙس۔ کیا کریندے پئے وے؟ کتھاں؟ تساں کیا کریندے پیو؟ میں فارغ تھی ڳیا، عدالت کنے تھی تے میں ہݨ رقبے تے ڳیا وداں۔ اچھا، رقبہ کیڑھی جا تے وے؟ رقبہ اتھاں اݙے حمید والے کنے رقبہ ہے۔ اچھا۔ مال اتھائیں ہے، منجھیں اتھائیں ہن، ڳویں اتھائیں ہن، بھیݙاں ٻکریاں اتھائیں ہن۔ اچھا۔ ولا رڑھ دی ݙٹھی، تماخوں دی سنبھال ونڄ کروائی۔ ولا جیڑھی شیڑھی کݨک کوں پاݨی ݙیوݨے، جاہیں کوں ہݨ پیٹر چلوایا نہیں تے میں ہݨ کلھا ڳیا وداں ایݙے گھاہ آلے پاسے، گھاہ ݙیکھݨ ڳیا، گھاہ کجھ ویچے نہ تے میں کہ چوکھا وک ڳئے تے چوکھا بچا کھڑے۔ اپݨا گھاہ راہی پئے وے؟ اچھا، ٻیا؟ ویسے ایں کیوں کیتے؟ کیا؟ ہاں، میکوں آکھیے وے سندیلے والے پمپ کنے۔ ولا تئیں تاں نہیں آکھیا جند بھلی میں امدا پیاں، ولا تئیں تاں نہیں آکھیا بھلی میں امدا پیاں، اچھا تئیں کہ چلو ٹھیک ہے۔ ایویں آکھی نہ کوئی ٻی ڳالھ کیتی۔ نہ، میں آکھیا چلو ٹھیک ہے، میں امدا پیاں۔ کائنا، کائنا، تئیں کائنی آکھیا۔ کوڑ نہ۔ اچھا۔ ہک کوڑ تساں مارے، ٻیا میں کنے مرویندو۔ ہاں، صحیح۔ اچھا، او سندیلیاں والا جیڑھا پمپ ہے۔ ہاں۔ ہک تاں اتھاں موڑ دے وچ جیڑھا او تاں ہے ہندیں دا، اپݨا پرہاریں دا۔ نہ، نہ، پرہاریں والا موڑ ہے جیڑھا پمپ ہے، او نا اڳوں ٻیا سندیلیاں دا ہے۔ سندیلیاں دا کتھاں؟ اتھاں وت او ہندیں دا ہے اپݨا او، کیا سݙیندے؟ اے چھوٹا پوائنٹ لڳے کھڑن۔ چھوٹا پوائنٹ، او تاں ہسرانیاں دا ہے۔ ہسرانیاں پتہ ہے کون ہے؟ تیکوں چلے اے ہی پتہ کائنی، توں پچھوں پچھوں تر ڳیا مائی۔ او تاں ہسرانیاں دا ہے، ہسرانیاں دا ہے۔ ہسرانیاں دا پتہ ہے، سندیلیاں دا ہے ہی نہ چو کہیں دا۔ انہیں دے نال پچھوں۔ سہارے ہسرانی کوں ڄاݨدی؟ سہارا سندیلا ہے، سہارا جیڑھا سندیلا ہے۔ ہاں، موٹا جیہا ودا ہوندے۔ چھوٹے قد نال ݙاڑھی والا۔ جی ہاں۔ ہاں، اوندی ہے جیڑھا کنیز دھی کوں ڄاݨدی؟ کنیز ہے اوندا ناں چھوہر دا۔ اوندی دھی دا ناں کنیز ہے، او ڈھولیں پرنی ہوئی ہے جیڑھی۔ ڈھولیں، کتھاں ہے اتھیں جام پور؟ ہاں، ایہو جیڑھا شیر علی آلی سڑک ویندی ہے تاں اے روڈ دے پچادھی پاسوں ہے، وݙی دیرے روڈ دے پچادھوں ایݙا ہن اپݨا کرائی۔ ہاں، کرائی ہے، اتھاں کرے روڈ، دیرے روڈ دے نال ٻیٹھن۔ دیرے روڈ دے نال ٻیٹھن۔ او جیڑھی کنیز ہے، اوندا تاں واسطہ رہ ڳئے میݙے نال۔ کنیز دا؟ پتہ نہیں، میں نہیں ڄاݨدی، اچھا جیندوں کوں۔ جند تے ولا فون میں اڳلی رات بھالا کیتے، کل بھالا کیتے، او تائیں میں فون کیتا، تائیں کیا آکھݨا، تائیں فارغ تھی میں جلے مس کال ماری۔ اچھا، ڳالھ سݨ، مس کال تاں میں ݙتی ہے، او تیݙے آدمی چاتے، کیا ناں یو، کیندا پئی ݙسیندی ہاویں؟ کزن ہوسی میݙا۔ کزن، کزن کئیں کوں آہدو؟ مامے دے پتر کوں؟ ہاں، ہاں۔ ہاں، مامے دے پتر کوں۔ ہاں، تے اوں تاں چاتے، اوں میکوں آکھیے کون ہی؟ میں ناں نہیں ݙسیا، میں آکھیے یار، او توں نمبر میں غلط مار ٻیٹھا، میں آکھیے میں او فلانے بندے the phone, فلانا بندہ ہی، میں آکھیے ہاں کائے نہ، میں تے ٻیا ہاں۔ اچھا، میں آکھیے میں غلط مار ٻیٹھا۔ ہاں، صحیح۔ بھلا میں فون ہی ڳالھوں نہیں کیتا، نہ رات دا کیتے، نہ ݙینہہ دا کیتے۔ میں آکھیے فون میکوں ݙسیا تاں نہیں سی، میݙے کولوں رہ ویندے۔ جی ہاں، میݙے کولوں کائنا ہا، مطلب میݙے کزن کنوں ہا، ولا ایں وجہ کولوں۔ اچھا، بیلنس نہ ہووے تے ݙس، میں بھیج ݙیواں۔ بھیج، بھیج۔ ولا مس کال مریندی۔ نہ، مس کال تاں میں کݙاہیں نہیں ماری۔ ہاں، کݙاہیں نہیں ماری۔ کݙاں ماری نہیں، میں اگر مس کال ایں واسطے ݙتی ہے، میں کہ میکوں پتہ جب مس کال ݙیسی، مس کال ݙیسی تے ٻیلی میں ولا فون کرساں، نہ تے خبر کہیں کنے فون۔ ہاں، میکوں پتہ بیلنس نہ ہووے تے ولا ݙسی، میں پٹھ ݙیساں۔ آ، وݙی توں پیسے آلی، میں ڄاݨداں تیکوں۔ مطلب توں آکھے ٻیلی میکوں آکھے، میں نہیں آہدی تیکوں بیلنس دا۔ ہاں، ہاں، میں ہݨ دیہات اچ کھڑاں، میں نال پوا ہی پٹاں۔ نہ، نہ، کوئی ضرورت ہی کائنی۔ توں، اچھا، ہݨ چھڑا فراڈ ہے، ڳالھیں ہن، ٻٹاں ہن، مشغول ہن، کیا ہے؟ کیا ہݨ میں تیکوں کیا آکھیں؟ ݙیکھ، جیویں تیݙی مرضی، اساں تے ہک مخلص انسان سمجھے سے، اپݨا دوست سمجھے سے تہاکوں، اڳوں تہاݙی مرضی۔ تساں آکھے مجبوری ہے، اے ݙیکھ، تساں آکھے مجبوری ہے، میݙی اے مجبوری تے اساں ذرا کوئی سہارا کرنوں، سہارا میں تیکوں آکھے اللہ دا ہوندے، بندے دا کائنی ہوندا۔ میݙی ڳالھ سݨ، حقیقت ڳالھ میݙی سݨ، نہ میݙی شادی تھئی پئی ہے، نہ کوئی میݙی طلاق دا مسئلہ ہے، کشے کائنی، میں اڄݨ کنواری ہاں، ٹھیک؟ ہاں۔ تے کنواریاں ہی تے ہݨ ذرا اساں ذرا کوئی ہاں، شبانہ میرا ناں ہے، ٹھیک ہے، باقی ہݨ اساں رشتے واسطے، رشتہ ساکوں ضرورت ہے، کرݨی ہے، لیکن اے کائنی کہ اساکوں ٻیلی اے پیسہ ہووے، جائیداد ہووے، نہ، ہک اچھا انسان ہووے، چنڳا ذرا ساݙی وی ݙیکھ بھال کرے، اساں اوندی کروں۔ اساں تیݙی ݙیکھ بھال کرنوں، توں پہلے کتھائیں میکوں ٹائم تاں ݙے، اساں ہک ٻئے کوں ݙیکھوں ٻالوں سہی، ایویں وعدہ وعید کر کھڑوں۔ ݙیکھ میݙی ڳالھ سݨ، میکوں اللہ کریسی جیلے توں ݙیکھسیں توں آکھسیں جی بسم اللہ کریسیں، جیویں ہک انسان کوں چنڳی چوکھی چیز دی ضرورت ہوندی ہے نا، اساں خوبصورت ہی ہاں، لیکن ٹھیک ہے، اللہ تعالیٰ جیڑھا ݙتے نا روزی، کپڑا ادھرے ہے، لازمی نہیں سارے کلاساں کوں کہ کاراں ہوون، جیپاں ہوون۔ لیکن ہک چیز ہے، اساں، میݙی دل آہدی میں شہر کوں لارے چ ہیں۔ میݙا مکان شہر اچ ہے، میں رہندا۔